کوئٹہ ءِ دمگ بروری روڈ بہادر آباد ءَ گیس لیکیج سبب ءَ تراک بوتگ۔ تراک ءِ آسرا دو مردم ستکگ ءُ ٹپی بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ ملتوی ہونے کا تو میرے خیال میں اب سپریم کورٹ کے فیصلے کے بعد اب بلوچستان ہائی کورٹ میں جو پڑے ہوئے کیسز ہیں، اس کا بھی کوئی حیثیت باقی نہیں رہا۔ یہاں پہ جو حکومتی پارٹیوں نے جو موقف یہاں اختیار کیا تھا کہ اگر امن امان کا مسئلہ، اگر وہ آپ کوئٹہ کے لوگوں کو تحفظ نہیں دے سکتے ہیں، کوئٹہ میں اگر الیکشن نہیں کروا سکتے، میرے خیال میں اس حکومت کو یہاں رہنے کا حق بھی نہیں ہے۔ سپریم کورٹ ءِ فیصلہ ءَ پد کوئٹہ ءَ بلدیاتی گچین کاری معطل دارگ بیتگ اَنت۔ درگت ءَ سیاسی ءُ قانونی حلقہاں جتائیں رد عمل پیش داشتگ۔ راہب بلیدی ایڈوکیٹ ءَ گوشتگ، بلدیاتی گچین کاری مہلوک ءِ حق اِنت ءُ گچین کاری معطل دارگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ بلدیہ نمبر 4 ءَ یک 63 سالی مردمے لٹ کٹ کنگ ءُ کشگ بوتگ۔ ویل ءَ پد دمگ ءِ پولیس ءُ کرائم سین یونٹ دمان ءَ سر بوتگ اَنت۔ لاش قانونی کاروائی ءِ واستہ اسپتال ءَ سر کتگ اَنت۔ کراچی اسٹیل مل ءَ مزنیں دزی بوتگ۔ ٹرالرانی سرا 36,000 سیر گران نہادیں تانبہ آسن دزی کنگ بیتگ۔ پولیس ءَ ملزمانانی دزگیری ءِ واستہ تھانہ بن قاسم ءَ چھاپہ جتگ۔ نصیر آباد ضلع ہیڈ کوارٹر شہر ڈیرہ مراد جمالی ءِ روکپتی دمگ زند ءِ درستی بنکی آسراتی ءَ چہ زبہری۔ دمگ ءِ مین لنک روڈ باز وہد ءَ ٹریفک ءِ واستہ جام بیت۔ دگ گوستگیں بازیں سال ءَ چہ پروشت پروش اِنت۔ گھوٹکی ءِ دمگ رونسی کچہ ءِ سلسو شھر ءِ مقام ءَ تراکناکیں مواد ءَ چہ تراک، یک زالبول ءَ ہوار سئے چک بیران۔ ایس ایس پی ءِ ردا ویل یک ڈونگی لوگ ءَ بیتگ۔ کیچ ءَ بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ محکمہ وانگ ءُ زانگ کیچ ءِ کارگس ءِ دیما زہرشانی کیمپ جتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، داں وہدے مئے لوٹ منگ نہ باں، زہرشانی برجاہ داریں۔ بلوچستان گرینڈ الائنس ءِ درچ ءَ تیوگیں صوبہ ءِ سرکاری ملازماں وتی لوٹانی حق ءَ زہرشانی درشان کتگ۔ بلوچستان گرینڈ الائنس ءِ نیمگ ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما زہرشانی کیمپ جنگ بیتگ۔ کیمپ ءَ مزنیں کچ ءَ ملازم ساڑی بیتگ اَنت۔ کراچی سارتی زور گیش بوگ ءَ گوں گرمیں گد، کوٹ، کمبل، زرت ءُ زیر گیش بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت ہمک روچ ءِ کارمرز ءِ چیزانی نہاداں گیشی ءِ ہمراہی ءَ کارمرز بوتگیں کمبل ءُ گدانی نہاد ہم گیش، چرشی سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان فوج ءَ ہندوستان ہنچیں سبق داتگ کہ زندگی یات کنت۔ مئے جنگ ءَ آزاد کشمیر ءِ مہلوک افواج پاکستان ءَ گوں دعاگو بوتگ۔ مقبوضہ کشمیر ءِ برات ءُ گہار قربانی دیگ ءَ اَنت۔ آ وہد دور نہ اِنت کشمیر پاکستان جوڑ بیت، مقبوضہ کشمیر آزاد بیت۔ نجکاری ءِ مشیر محمد علی ءَ گوشتگ، پی آئی اے نجکاری ءَ چہ سرکار 10 ارب نہ رسی، بلکیں مجموعی وڑا 55 ارب کلدار رسی، ایشی تہا 10 ارب کلدار نقد ءُ 45 ارب کلدار ایکٹیویٹی ہوار اِنت۔ سانگھڑ ءَ چہ ہیڈ جمڑاؤ چونڈکو روڈ 206 کلومیٹر ءِ منظوری یک سالے گوزگ ءَ ابید نوکاری ءِ کار انگت بندات بیت نہ کتگ۔ دگانی حال نگیگ اِنت، دنز دوت ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ سوراب شہر ءَ ہوار ایدگہ دمگاں سارتی گیش، بلے لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر، تاجر برادری ہم اثرمند اِنت۔ بنجاہی آئینی آمدگس ءَ کوئٹہ ءَ بیتگیں بلدیاتی گچین کاری معطل دارگ ءِ پرمان داتگ۔ اے پرمان بنجاہی آمدگس ءِ سروکی ءَ جسٹس امین الدین خان، جسٹس علی باقر نجفی ءُ جسٹس عامر فاروق ءِ ہواریں بینچ ءَ عبدالقادر ءِ نیمگ ءَ چہ درخواست گوش داشتگ۔ جیکب آباد ءِ دمگ گڑی کیرو ءَ بد ایمنی ءُ بھتہ خوری ءِ ہلاپ دومی روچ ہم شٹر ڈاؤن ہڑتال۔ شہری اتحاد ءِ کال ءِ سرا درستیں بیپاری مرکز بند ءُ پنجگلی چوک ءِ سرا زہرشانی برجاہ انت۔ سرگودھا ءِ گرین ہاؤس جال چکیاں ءِ نزیک ءَ مسافر وین درچک ءَ گوں ڈک وارتگ، ویل ءَ چار مردم بیران، 10 ٹپی۔ ریسکیو اہلکارانی ردا ویل تیز رفتاری سبب پیش اتکگ۔ الیکشن کمیشن ءَ سروزیر کے پی کے سہیل آفریدی ءُ شہرناز عمر ایوب ءِ ہلاپ ضابطہ اخلاق ہلاپ ورزی کیس گوش داشتگ۔ سہیل آفریدی ءِ وکیل علی بخاری ءَ تحریری پسہ جم کنائینتگ۔ کیس ءِ ناقابل سماعت بوگ ءِ درگت ءَ درخواست ہم جم کنائینتگ۔ شکارپور ءِ دمگ گوٹھ حمل ءَ تھانہ خانپور ءِ سیمسراں ملزماں لوگی ءَ ڈونگی ءِ کوشش کتا۔ لوگ ءِ مردمانی مزاحمت کنگ ءِ سبب ءَ ملزمانانی سرا لٹ ءُ کٹ کنگ بیتگ۔ بنجاہی شنگکاری ءِ وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءُ ہندوستان جنگ ءَ ڈیجیٹل میڈیا ءَ جوانیں کرد ادا کتگ، منفی پروپیگنڈا ءُ ڈس انفارمیشن ءِ حوصلہ شکنی ءِ ضرورت انت۔ فیک نیوز، مس انفارمیشن ءِ چیلنجانی گر ءُ دار کنگ ءِ واستہ میڈیا ءِ خاص ڈیجیٹل شعبہ ءَ کمک کنگ ءِ اے وہد ءِ ضرورت انت۔ لیبیا ءِ آرمی چیف محمد علی احمد الحداد ءِ طیارہ ترکی ءِ شہر انقرہ ءَ چہ طرابلس ءَ واتر روانگی ءِ نیام ءَ ویل ءِ آماچ بیتگ، چرشی آسرا آرمی چیف ءَ ہوار پنچ مردم ہلاک۔ مزن وزیر شہباز شریف ءَ پاکستان ءَ متحدہ عرب امارت ءِ سفیر ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ مزن وزیر شہباز شریف ءَ دوئیں ملکانی نیام ءَ کوھنیں برادرانہ سیادی ساڑتگ انت۔ ژوب پولیس لائن ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ تیرگواری ءَ ٹپی بوتگیں پولیس کارندہ اسپتال ءَ بیران بوتگ۔ تربت ٹو کوئٹہ مزن دگ تجابان ءِ دمگ مروچی دومی روچے بندے۔ تربت ءَ چہ پنجگور، کوئٹہ، اے دگہ دمگاں روکیں مسافر ءُ مال بردار گاڑی پھستگ انت۔ مزن دگ بیگواہیں مردمانی کہول ءِ نیمگا نندانک جنگ ءُ بند کنگ بیتگ۔ کراچی ءَ 1 کلاک ءِ نیام ءَ جتائیں دمگاں پیش اتکگیں ٹریفک ویل ءَ زالبول ءُ چک ءَ ہوار سئے مردم بیران بوتگ۔ یک ویل منگھو پیر گرم چشمہ ءِ نزیک ءَ ٹرک ءِ ڈک ورگ ءِ سبب پیش اتکگ۔ دومی ویل لیاقت آباد نمبر 5 ءَ ٹریفک ویل ءَ ماری پولیس گریس انڈس یارڈ ءِ نزیک ءَ ٹرالر ءِ ٹکر ءِ ورگ ءَ چہ ورنائے بیران بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ کربلا ءَ روضہ حضرت امام حسین علیہ السلام ءُ حضرت عباس بن علی علیہ السلام ءِ سرا حاضری داتگ۔ اے موہ ءَ گورنر کربلا ڈاکٹر نصیف جاسم الخطابی ہم صدر پاکستان ءِ ہمراہ بیتگ۔ صدر مملکت ءَ دوئیں جاہانی سرا فاتحہ خوانی ءُ نوافل ادا کتگ۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءِ ردا پاکستان معاشی استحکام ءُ ترقی ءِ مرحلہ ءَ داخل بیتگ۔ معاشی اصلاحات ءِ سبب ءَ ملکی ءُ عالمی اعتماد ءَ گیشی بیتگ۔ آئی ءَ گوشتگ، معیشت نوں وامانی ابید برآمدات ءِ سرا مبنی ترقی ءِ نیمگ ءَ گامزن انت۔ مزن وزیر ءِ مشیر برائے سیاسی امور رانا ثناء اللہ ءَ گوشتگ، سیاسی ءُ جمہوریت ڈیڈ لاک ءَ چہ نہ باں، بلکہ گپ ءُ تران ءُ ڈائیلاگ ءَ چہ دیما رواں۔ پمیشکا درستیں سیاسی جیڑہ گوں گپ ءُ تران ءَ گیش ءُ گیوار کنگ بہ باں۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ لاڑکانہ ءَ جامعہ اسلامی ءِ دستار فضیلت ءِ تقریب ءَ چہ تران کنان ءَ گوشتگ، عالمی قوتاں چہ گیش تشویش وتی حکمراناں چہ انت، ہما کہ مدارس ءُ اسلامی اقدار ءِ ہلاپ قانون سازی کنگ ءَ انت۔ کراچی شہر ءَ روچ ءِ وہد ءَ ڈمپر ءُ مزنیں گاڑیانی ٹریفک ءِ داخلہ ءِ سرا بندش جنگ بیتگ۔ واکدارانی ردا ہیوی ٹریفک ءِ سرا سھب ءِ ساعت 8 بجہ بگر شپ ءِ 10 بج داں بندش جنگ بیت۔ روچ ءَ ہیوی ٹریفک ءِ سرا بندش 2 ماہ ءِ واستہ جنگ بوتگ۔ پاکستان ءِ اداروکی مندوب عثمان جدون ءَ گوشتگ کہ جنگ ءُ چوپ ءَ چہ گریز کنگ بہ بیت۔ ایران ءِ جوہری پروگرام ءِ بابت ءَ گیش ءُ گیوار گپ ءُ تران ءَ چہ ممکن اِنت۔ ایران ءِ جوہری معاملہ ءِ سرا سلامتی کونسل ءِ دیوان ءَ تران کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عثمان جدون ءَ گوشتگ کجام ہم متبادل انتظام گیشینتگیں JCPOA frame work برجاہ دارگ بہ بیت۔